گورنمنٹ ہائی اسکول تخت بائی، 1986 میٹرک کلاس پیلوس کی بیٹک اور زہرانہ، کاٹلنگ سلاطین شادی ہال میں خلوص، محبت اور نیک جذبات کی برسات کی سوغات، چہرے کلوٹے، احساسات نے رشتوں کو پرشتوں کی طرح گردانا، قاضی عصمت اللہ عصمت ملک سے باہر تتر بتر دوستوں کو 36 سال بعد کاٹلنگ میں اکٹھا کر کے ذہنوں اور دلوں میں آباد یادوں کو وجود اور روح دے کر زندگی کو بامانی بنا دیا۔ سن 1986 بیج چمنگ پمیٹرک کے ہائی اسکول تخبینہ فارغ شیو دسڑ د کمی نہ ہر کلے ویم د ہر انسان زڑ کی یو خواہش ہے ہاں خواہش زما داو چنن منک پکم سٹیج باندیو الحمدللہ دہچانا رستو نیو صرف یو کمیو او اغا داو چھے کم بچڑے ہوئے ساتھی دی چھے دا ماتا یوزل دا مرگ نمخ کے ملاوش۔ بچپن کی شرارتیں اور عادتیں ایک دوسرے کے ساتھ شیئر کر کے محظوظ ہوئے، بناوٹ اور ملاوٹ سے پاک اظہار خیال دلوں کو جوڑنے لگا۔ زرے دے دلستا دے دوری دے سلوش مارم، زغر زنگونا دے ڈڈوز دے سپرلوش مارم، ستا در رات لوش تڑیر دا غم غلط اولو سامان، زان تا ٹکری دا کاسو ستا دا وادوش مارم، زد خپل دور دا تحذیب دا هاغ برا چھتا کم خواچ گورم، مناری دا کپروش مارم۔ اللہ الرحمن الرحیم، دا تاسو چنن گرما گرمی گوری سلورو طرف تا زما یاران ناستی، دا زما دا سکول دا سن 1986 بیج دے گورنمنٹ ہائی سکول تخت بائی، چنن زما شانہ بشانہ لیفٹ رائٹ مخ کے سونا چناستی دا زما د سکول مرگری دی، او دا منگا ہاغا مینا 36 سال بعد تازہ کڑا، ہاغا مینا او ہاغا تند منگا ما تکڑا دا کمی دا پارا چی منگا تگیو، او ډیر په کوششونو سره دا ملگری منگا را یوزے کڑا، دا په مختلف ڈپارٹمنٹ کے الحمدللہ افسران دی، او هر یو سړی په هر په خپل سټیج باندې یو قابل قدر او قابل عزت او قابل احترام دی، نو دا موږ د دې د پاره چې یاره موږ اوخای دنیا ته چې دوستان بیام دوستان وي، او د دې مثال د ګلونو وي، د ګلونو خوشبوئی جدا جدا وي، رنگی جدا جدا وي، خو اصلیت ګل ګل دی۔